ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. مالائىكىلەرنىڭ ھەممىسى سەجدە قىلدىمۇ ئادەم ئەلەيھىسسالامغا؟ ياقمۇ؟ دېسە، بىزنىڭ بېرىدىغان جاۋابىمىز ياق. ئادەم ئەلەيھىسسالامغا پەقەت شۇ ئادەم ئەلەيھىسسالام بىلەن بىللە ۋەزىپىسى بار مالائىكىلەر سەجدە قىلىدۇ. يەنى بۇ ۋەزىپىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا باشقا ئايەتلەردە بايان قىلغان. وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. ئىنساننىڭ ئىككى تەرىپىدە ئۇنىڭ قىلغان نامە ئەمالىنى يېزىپ تۇرىدىغان كىرامەن كاتىبىن بولىدۇ. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. ئىنساننىڭ ھەر بىر ئىشىنى خاتىرىلەپ تۇرىدىغان پەرىشتىلەر بولىدۇ. فالمدبرات أمرا. ئىنساننىڭ ئىشلىرىنى ئورۇنلاشتۇرىدىغان پەرىشتىلەر بولىدۇ. بۇ پەرىشتىلەر سەجدە قىلغىلىق ئەمدى بۇ يەردە. شەيتانلاردىن ئىنساننى ساقلايدىغان، قوغدايدىغان پەرىشتىلەر بولىدۇ. زېمىندىكى ئاللاھنىڭ ھۆكۈملىرىنى ئىجرا قىلىدىغان پەرىشتىلەر بولىدۇ. دېمەك، بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئىنسان بىلەن بىر خىزمىتى بار. لېكىن بۇ يەردىكى سەجدە قىلىشقا كەلگەن بۇيرۇق، قانداقتۇر ئەرشنى كۆتۈرۈپ تۇرىدىغان، ئاسمان قوغدىغۇچىلىرى ۋە ئۇندىن باشقا ئىنسان بىلەن خىزمىتى يوق باشقا پەرىشتىلەرنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. شۇڭلاشقا ئىبلىس سەجدىنى رەت قىلغان ۋاقىتتا ئاللا مۇنداق دېگەن ئۇنىڭغا: قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي. ھەي ئىبلىس، مەن ئۆز قولۇم بىلەن ياراتقان بۇ ئادەمگە سەجدە قىلىشنى نېمە سەجدە قىلمايسەن؟ أستكبرت، سەن مۇتەكەببۇرلۇق قىلىۋاتامسەن ياكى سەن يۇقىرى تەبىقىدىكى پەرىشتىلەردىنمۇسەن؟ دېمەك، يۇقىرى تەبىقىدىكى پەرىشتىلەر سەجدە قىلمىغان.